فوج کشی ء ہر جاگہ اے سئے ریاستانی تہا وتی فوج ء دیم دات و قبضہ گیرے جوڑ بوت۔ و ہما کہ اولی ایگریمنٹ ء کہ آ کرتگ ات گوں خان ء، آیا پروشت۔ آئی تہا تئی خود مختاری ء منتگ ات پاکستان، و تئی آزادی ء ہم پاکستان منتگ ات۔ صرف سئے چیزانی سرا، یعنی مشورہ بئیگا ات کہ اے باید یک بہ بنت۔ یکے تئی فوج انت، اردو گوشیت یا عسکری گوشیت، یکے تئی وزارت خارجہ و یکے تئی کرنسی۔ جی۔ اے سئے سرا مئے ایگریمنٹ ات کہ اے سئے سرا ما مشورہ کنن کہ اے سئے مئے بعد یک بہ بیت۔ آیا چہ علاوہ ہر کس وتی معاملگانی تہا خود مختار انت۔ چون کہ اگر شما را من مثال بدیں کہ امارات انت، آئی کرنسی، فوج و وزارت خارجہ یک انت، باقی ہر یک ء جتائیں قانون انت، ہر ریاست ء۔ جی۔ ہمے ڈولیں مئے سسٹم انت گوں پاکستان۔ و من ہما ایگریمنٹان وتی سرداران پیش داشتن و آیانی ترجمانان کرتگ اتن کہ بابا اے پیش ء چہ یک دو روچ، چار روچ پیش ایشان دیم ہم داتگ، بازینان آیا چہ پیش داتگ اتن۔ آخر اے جرگہ اے نتیجگ ء سرا آت کہ ما بلوچ وتی اے کیس ء عالمی عدالت ء برن، پرچے کہ تئی پس پیرک ایشی سرا دستخط کرتگ انت، تو اے کیس ء ببر، ما بلوچ اے کیس ء تہا ہر ڈولیں مالی ء کمک ء کنن تاکہ مئے جان اے ملک ء چہ خلاص بہ بیت۔ پرچے ہر 10 سال رند مارا یک لٹے جنت۔ مئی لٹ ء جنگ ء صرف وجہ ایش انت کہ مئی سرزمین کہ سور انت۔ نون اے وجہ ء چہ ما لٹ ورگ ء انت کہ آئی تہا خدا ہر معدن ء داتگ و مارا ہر ڈول پشت الگ بوتہ، مارا ترقی دئیگ نہ بوتہ تاکہ مئی وسائلانی سرا اسلام آباد قبضہ بکنت و مئی زمین ء سرا ہر جاگہ، اگر نون شما بلوچستان ء برویت، ہر 30 میل ء سرا یک کلگ ء بستگ انت و آ کلگ کہ است بلوچستان ء سرزمین ء کہ است کنٹرول کنگ ء انت۔ و ما لوٹن کہ وتی کیس ء عالمی عدالت ء ببرن و وتی خودمختاری ء بگرن، مارا بیزار انت چہ اے مسلمانی ء و مارا بیزار انت چہ اسلام آباد ء۔ و آیا چہ رند مشترکہ کلیں سردار ہمے فیصلہ کرتنت کہ وتی نیمگا چہ یک نمائندگے دیما کرتنت کہ آ اے کل ء فیصلگا میڈیا ء سرا دنت و آ سردار وت ہمے فیصلگا دنیا ء میڈیا ادا موجود بوتگ، BBC بوتگ، الجزیرہ بوتگ، کل ء دگہ پاکستان ء غٹ اخبار و ٹی وی چینلز بوتگ انت، آ آن ریکارڈ انت۔ بلے۔ تو اے آئی نتیجہ در کپت۔ واجہ، جرگہ ء فیصلہ ء شمارا چنچو دلبڈی دات تا بلوچستان ء کیس ء دیما بہ برے؟ واجہ، من ہمیشی جواب ء شمارا پیش ہم داتن، آ اے ات کہ کل سردار یکے خو وتی تقریران کہ کرتن، وتی اظہار خیال ء کرتنت۔ آیا چہ رند کہ اے کل سردار و اے سیاستدان ہمے کل موجود اتنت کہ اے بند کمرہ یک اجلاسے بوت۔ آ اجلاس تقریباً 1.5 ساعت ہلت و آ یک نتیجہ ءِ سرا آت و آ نتیجہ ءِ فیصلگ ءَ وت یک مئے معتبریں سردار انت کہ جالبان ءِ چیف گوشگ بیت۔ اے کل سردار ہر چخ کہ آ دا سیاستدان اے کل کہ نندوک اتنت، 103 سردار مئی اتنت کہ آ پنجاب ءَ چہ ماتگ اتنت و مئی صرف سرزمین کہ است پاکستان ءِ تہا بلوچستان نے۔ ما بلوچ سرزمین ءِ خبرا کنگان۔ مارا پاکستان ءِ تہا ہم چار جاگہ بہر کرتگ۔ مئی چیزے حصگا کہ سندھ ءِ صوبگ ءِ تہا گیتگ انت، چیزے مئی حصگان کہ است کہ آبادی ءِ لحاظا باز انت سندھ و پنجاب ءِ تہا انت۔ و یک کسانیں مئی حصگے کہ است صوبہ سرحد ءِ تہا ہم است کہ مئی بلوچ انت۔ تو اے دام مارا چار جاگہ بہر کرتگ انت۔ اے ملک ءِ تہا انچون کہ ملک ءَ چہ درا سئے ملک ءِ تہا ما بہر انت، اے ملک ءِ تہا ما چار جاگہ بہر۔ جی ہو جان، ہمے حالات ایران ءَ ہم انچ انت۔ ایران ءَ بلوچ سرزمین چار جاہ بہر انت۔ استان جنوبی خراسان، بلوچستان ءِ وتی نام ءَ کہ آئی ءَ دگہ سیستان و بلوچستان گوشنت، و استان کرمان ءِ توکا بہر انت و استان ہرمزگان۔ جی ہو جان، شما بفرمایت۔ تو اے حساب ءَ چا یعنی آیانی پورا منا دلبڈی ات کہ شما دیما بہ بیت و ما ہر قوم وتی ذمہ واری ءَ زوریت۔ مئی بلوچی تہا ما گوشنت کہ ما کل ہما بلوچی پوڑی ما گوشن یا ہر چیزے کہ گوشن آ کنن، مگر وتی ہمے کیس ءَ آدا رسینن تاکہ درئے دنیا بزانت کہ ما یک قومے ان، ما یک سرزمینے مئی بوتہ، مارا یک تاریخے است و مارا گون چے ظلم اے 60 سال ءِ تہا اے مسلمان کرتہ۔ خان صاحب، آیا شمئے خیال ءَ جرگہ ءَ اے تیاری ہست ات کہ گوں اسٹیٹ دیم پہ دیم بہ بیت؟ واجہ، آ کہ ہر چیز کہ آدا خبر کرتنت یا ہر چیز کہ فیصلہ کرتنت، اے کل تعلیم یافتگیں مردم انت، اے باز دانائیں مردم انت۔ تو اے چیز ءَ کہ انٹرنیشنل کورٹ ءَ برگ ءِ معنی ہمے ات کہ یک اسٹیٹ ءَ کنفرنٹ کنگی ات۔ مگر ایش انت کہ مرچی پرچے اسٹیٹ ءَ باز وسائل ہست، ہما مئی مخلوق مرچی کہ است، خاص کر منی سپریم کونسل، آ خو کل نون ہم تقریباً چے گوشنت، بلوچستان ءِ چاہے گورنر بہ بیت، چاہے وزیر اعلیٰ بہ بیت، تو ہمے مخلوق انت یا وزیر بہ بنت، و فیصلہ ایشانی ہما ات کہ نون ہم بازیں ویب سائٹانی سرا آتہ ہمے چیز، ہمے جرگہ و ہمے مخلوق چے خبر کرتگ انت۔ باقی بہتر ایش انت کہ ہمے منی سپریم کونسل ءَ چہ شما وت حالا بگرت کہ چے حال بوتہ یا یعنی چے آ بوتہ، پرچے کہ ہرچی کہ آ موقع گا بوتہ تو آیانی خبر انت۔ خبر اش پہ ہما ڈول انت۔ نون عمل ءِ حساب ایش انت، عمل ءَ شما وت آیاں چہ پرسگ کنت کہ آ بہتر شمارا جواب دئیگ کنت۔